پیٹ اچ جݙاں ہاویں، اوں ویلے تاں ٻول ہی نہ سڳدا ہاویں، کہیں کوں درد ہی نہ سݨوا سڳدا ہاویں۔ جب اتھاں تیکوں بھکھا نہیں وی رکھیا، ہݨ دنیا دے اتے آ کے کیویں توں بھکھا رہ سڳدے؟ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، اللہ فرمائے، ول میری قدرت دا رنگ تے ݙیکھ، جݙاں توں کجھ نہ ٻول سڳدا ہاویں، نہ منگ سڳدا ہاویں، نہ الوا سڳدا ہاویں، نہ اپݨے ݙکھ درد سݨوا سڳدا ہاویں، میں رب ہوں ویلے وی تیکوں طیب طاہر پاک غذا ݙتی ہے، تیکوں بھکھا نہیں رکھیا۔ فرمایا، میرا بندہ ذرا غور تاں کریں ہا، تیکوں کیجھے پیار دے نال میں رب تیرے منہ کوں سجائے، تیرے چہرے کوں سجائے، میں تاں تیرے منہ کوں پاک بݨائے۔ ہݨ تیری مرضی شراباں پی پی کے منہ پلیت کریں، تیری اپݨی سوچ ہے۔ ہݨ تیری مرضی سود دے مال کھا کھا کے اپݨے جناب والا منہ کوں پلیت کریں، تیری اپݨی سوچ ہے۔ اللہ فرمائے، ݙیکھ تاں سہی، میں رب ہو کے میکوں کیڑھی لوڑ ہئی قسماں چاوݨ دی، لیکن جݙاں شان تیرا آئے، تیرا مقام جو ودھاوݨا ہا، میں خالق ہو کے، میں رب ہو کے ہک نہیں، ݙو نہیں، چار چار قسماں چاتیاں، ول تیرا شان بیان کیتا ہے۔ کیا فرمایا؟ والتین والزیتون وطور سینین وہذا البلد الأمین لقد خلقنا الإنسان في أحسن تقویم۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سبحان اللہ۔ ہاں ٹھرے قرآن سݨ۔ فرمایا، میں رب ہو کے چار قسماں چا کے میں تیری عزت بیان کیتی ہے، میں انسان کوں سب کنے سوہݨا تے حسین و جمیل بݨایا۔ اے جتنا عزت۔ اللہ اکبر۔ کریم رب العالمین فرمائے، ݙیکھ ول میں کتنا تیکوں نازے نال بݨائے، کتنا پیار نال بݨائے، جیڑھے منہ کوں میں سوہݨا سجائے، اڄ توں ہوں منہ کوں میݙے کنے پھیر ڳیا ہے، میݙی عبادت کنے پھیر ڳیا ہے، ہوں سر کوں میݙے دربار اچ جھکݨ کنے منہ موڑ ڳیا ہے، پھیر ڳیا ہے۔ حضور دے غلامو، میں پڑھݨا چاہنا، حضور دا دیوانہ کیا دے ذوق واسطے نال شعر وی پڑھݨا چاہنا۔ قبلہ مہروی صاحب، حضور دا غلام کیا دے، او جئیں منہ کولوں ہے منہ تیݙا، ہے منہ توں پھیریا منہ، منہ پھیر ڳیا اے، منہ نہیں بدلیا، اے منہ والے دا منہ اے۔ توں ݙیکھ گھنیں وچ محشر دے، سب تک کھڑسن اوہ منہ اے۔ اوئے جݙاں ݙینہہ محشر سئیں منہ نہ لایا، ول کن تے کریسیں منہ اے۔ حضور دے غلامو، اللہ بے نیاز دا پیار ݙیکھو اپݨے بندیاں دے نال، محبت تاں ݙیکھو۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، اے تاں انسان ہے، جئیں اپݨے رب دی پہچاݨ نہیں کیتی، جئیں اپݨے رب العالمین دی سنڄاݨ نہیں کیتی، او تاں کریم ہے۔ اڄ دی رات جیڑھی چلدی پئی ہے، شب برات، حضور دے غلامو، میرے مٹھے نبی فرمائے، جݙاں 14 شعبان المعظم دا سورج غروب ہوندا ہے، 15 شعبان المعظم دی رات آندی ہے، اللہ رب العالمین دے پاک فرشتے آندن، آ کے نداواں ݙیوݨ شروع کر ݙیندن، اللہ دا پیغام سݨاوݨ شروع کر ݙیندن۔ اور جناب والا، لوکاں دی کیفیت تے حالت جناب او لکھݨ لڳ ویندن۔ آواز قدرت آندی ہے، ہے کوئی میرے کنے رزق منگݨ والا، میں رزاق جو ہاں، سوہݨا رزق حلال ݙیواں۔ ہے کوئی میرے کنے بخشش منگݨ والا، میں غفار جو ہاں، بخشش عطا کر ݙیواں۔ ہے کوئی جیڑھا جناب والا عیب دار، وچ جھکے، میں گناہاں دی معافی عطا کر ݙیواں۔ ہے کوئی بے اولاد جیڑھا آوے میݙے کنے اولاد منگے، میں رب العالمین عطا فرما ݙیواں۔ اوئے لوگو، ہک گھنٹہ نہیں، ݙو نہیں، ترائے نہیں، چار نہیں، بلکہ پوری رات اللہ دے طرفوں ایہا ندا آندی رہ ویندی ہے، ایہا پکار آندی رہ ویندی ہے۔ او کیجھا بدبخت انسان ہے، بدقسمت انسان ہے، جیڑھا ایں رات دے اندر اپݨی نندر کوں پیارا کرے، اللہ دی رحمت کنے فائدہ نہ اٹھا سڳے۔ او میݙے ویرو، شالا جوانیاں ماݨو، زندگی دا کوئی پتہ نہیں۔ پچھلے سال جیڑھے لوگ ہی رات ساݙے رلے ہن، اڄ اوہے چہرے نظر نہیں آندے، اوہے حسین و جمیل چہرے نظر نہیں آندے۔ او اپݨیاں قبراں وچ ونڄ کے جناب والا ستے ہوئے ہن۔ اڄ اللہ ساکوں موقع ݙتے، جیندا جو ہے، ایں رات دی آمد کولوں فائدہ چا، روٹھے رب کوں منا، مناوݨ تیݙا کم ہے، سجدے وچ سر کوں جھکاوݨ تیݙا کم ہے، تیکوں گناہ دی معافی عطا کرݨ اللہ دی ذات پاک دا کم ہے پیا۔ ول منگݨ دے وی اپݨے انداز ہوندن، منگݨ دے وی اپݨے طریقے ہوندن، منگݨ دے وی اپݨے رنگ ہوندن۔ قبلہ استاد سعید صاحب، میں ایں واسطے پڑھݨا چاہنا، اللہ رب العالمین قبلہ عامر صاحب دی قبر تے اللہ کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ حضور دا دیوانہ کیا لکھ ڳیا ہے؟ منگ رب توں ہوندے یار دا ناں، ہنج ٹھہݨ توں پہلے ݙے ݙیندے، یا نت نماز قیام اچ منگ، تیݙے ٻہݨ توں پہلے ݙے ݙیندے۔ مقسوم نصیب مسافر دا، اوندے لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ کوئی جتھ ہے عامر رزق خدا، ݙینہہ لہݨ توں پہلے ݙے ݙیندے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات پاک نے اے جیڑھا ساکوں شان تے مقام عطا کیتے، اڄ تک تساں میکوں اے ݙسو،